علیکم guys, welcome back to another vlog. تاں اساں تہاکوں اپݨے ولاگ وچ ہک دفعہ ول welcome کریندے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ تاں اڄ دا ولاگ کجھ ایں ہے کہ اڄ اساں تھوڑا جیہا سوچیوسے کہ ٹہلدے ہیں تے تہاکوں ݙکھیندے وی ہیں۔ تھوڑا کسی والی سائیڈ ڄلدے ہیں اتھاں، کیونکہ سارے جوان چھوٹے چھوٹے ٻال ودے ہن، مچھاں پکڑیندے ودے ہن۔ تاں او وی تہاکوں اساں ݙکھیندے ہیں۔ باقی میرے نال میرے پراݨے دوست ہن جیڑھے اڳے وی ہوندے ہن، اڳوں سارے کاشف بھائی ہن، سارے کزن ہن، عثمان بھائی، او وی سارے اپݨے کزن ہی ہن تے اپݨے اچھے دوست وی ہن۔ تاں باقی اے کیمرہ جیویں عثمان بھرا دا ہے موبائل، کیونکہ میرے والے موبائل تھوڑا جیہا نا سٹوریج the issue تھیا پیا، چارجنگ the we issue ہے، ہیں وجہ توں میں اپݨا موبائل نہیں یوز کریندا پیا، عثمان دا موبائل یوز کریندے پئے ہیں۔ تاں ولاگ کوں اینڈ تک لازمی ݙیکھائے، ٻہوں انٹرسٹنگ، ٻہوں مزے دا ولاگ تھیوݨ والا ہے۔ ولاگ کوں لائک کر ݙیوائے، باقی چینل کوں وی سبسکرائب کر ݙیوائے۔ تو اڳوں ڄلدے ہیں اساں، چھوہریں کوں ݙیہدے ہیں کیا کریندے ودن۔ اے ݙیکھو، انہیں جوانیں دے کم چیک کرو، اے مچھاں پکڑیندے ٻیٹھے ہن اتھاں ٻہہ کے۔ مچھاں پکڑیندے ٻیٹھے وے؟ شرما ڳئے جوان ساکوں ݙیکھ کے، مچھاں پکڑیندے ٻیٹھے نے۔ السلام علیکم۔ او ویندا پئے جوانو۔ یار کݙے ویندا میں، ناراض تھیا ویندا ساݙے کولے۔ کتھے؟ مچھیاں ایندے اچ کیا کریندیاں ودن؟ ہاں ہاں، او سیو پاݨی آ ڳئے، نہری پاݨی آ ڳئے۔ ٹھیک ہے گائز، ہی گولے رہے رکھو۔ چوکھیاں مچھاں پکڑی ودا، ݙکھاویں؟ حالے کوئی مچھاں کائنی پکڑی۔ مچھاں پکڑݨ دا زور ہے جوانیں دا، لیکن جوانیں حال تک مچھاں پکڑیاں کائنی۔ پکڑو ہاں وے۔ یار، اے ٹیوب ویل والے پاݨی کیݙو مچھاں آ ڳئے۔ ہو سڳدے یار ڳولی کھڑے ہوسن، کیونکہ پہلے تو نہری پاݨی لنگھے۔ اے سئیں انہاں دا ڈبہ پئے، ایندے وچ مچھاں پکڑݨ آئے نے انہیں۔ پاݨی لا تے وچ سٹے سر۔ پاݨی وچ بھری ودن، لیکن انہیں کوں مچھاں کائنی لبھیاں۔ تاں ݙیکھو ہݨ اے مچھاں ڳولیندے ودن۔ یار، ایں پاݨی چ انہیں کوں مچھاں لبھسن ہݨ؟ ہیں جوانو، ایں پاݨی تہاکوں مچھاں لبھسن؟ ایں پتہ نہیں پاݨی اچ ڳولیندے تاں ودن مچھاں، پتہ نہیں انہیں کوں مچھاں لبھدن نہیں لبھدیاں۔ تاں ݙیکھو یار، اے ہݨ ݙیکھو ٹیوب ویل والے پاݨی اچ کیڑھی مچھاں آندن۔ اے سین چیک کرو تساں ہک دفعہ۔ اے ݙیکھو، کمال دا سین ہے۔ ہمارے علاقے کی فیمس ہے۔ اے چیک کرو گائز، سین چیک کرو۔ اے سارے جوان ݙیکھ سڳدے وے جیڑھے مچھاں پکڑیندے ودے ہن۔ اے ݙیکھو ہک مچھی پکڑی ودن۔ اے مچھی، ایکوں کیا آہدن اوئے؟ مچھی ہے کیا ہے؟ گڈو، گڈو۔ کیا، ایکوں کیا آہدن؟ گڈو۔ گڈو، گڈو کیا ہوندے؟ ہیں؟ گڈو کیا ہوندے؟ گائز، اے ݙیکھو، اے چھوٹی جئی پکڑی ودن۔ او گڈو آہدا کھڑے، گڈو آہدن اوکوں جیڑھا مچھی چھوٹی ہووے نا، بالکل اڄݨ ٻہوں بالکل چھوٹی ہووے۔ اے ݙیکھو، ایندا رنگ چیک کرو یار، کافی پیاری مچھی پکڑی ودن، ݙیکھو۔ تے ٻی وی پکڑی کھڑن اوݙے مچھی، سارے چھوہر مچھاں پکڑیندے ودن اڄ۔ ول ٻیٹھے پکڑیندے ہن۔ ارے انہیں مچھی نظر آ ڳئی، ڄلو ݙیہدے ہیں۔ جوان سارے مچھی پکڑیندے ودن۔ مچھی پکڑی تاں ودن، اوݙے ݙیکھو، ہک بندہ مچھی پکڑ کے آئے، میں ڈبے دے وچ سٹ ڳئے۔ اے ݙیکھو، جوان سارے چھتے تھئے ودن، چھٹے ودن، سارے مچھاں پکڑیندے ودن۔ اے آہدے پئن کہ کل اساں مچھی پکڑی سے اتھوں کہ کوئی ہتھ جیݙی ہئی، ہتھ جیݙی آہدن مچھی پکڑی سے، تاں او ونڄ کے اساں ویچی سے۔ تاں ہیں ڳالھ میرے کول اڄ پکڑیندے ودن، اڄ اپݨی ݙیہاڑی بݨیندے ودے ہوسن، کل دی ݙیہاڑی کھری کر ڳئن۔ تاں اڄ دی والی ݙیہاڑی کھری کریندے ودے ہوسن۔ گائز، تلے ݙیکھ کے ٹردا وداں، ݙیکھو اے کیویں جگہ ہے، اے نہ ہووے ول تلے ونڄ پوں۔ اور میݙا اپݨا ولاگ بݨیا لاتھا ہووے، کھلدے ٻیٹھے ہووے ول تساں سارے۔ سارے ݙند پٹیندے ٻیٹھے ہووے۔ ہاں علی، توں کیوں کھلدا کھڑا ہے؟ تیکوں کیوں کھل آ ڳئی ہے؟ ہݨ مہندی لہیسیں کیڑھے ویلے؟ عصر کولے بعد۔ چوکھا ٹائم لویندی ہے مہندی؟ ہیں؟ تے ول توں کیوں آہدا ودے عصر کولے بعد؟ کجھ لڳے تاں سہی۔ چوکھی دیر لڳݨی چاہیدی ہے، کوئی ہے تجربہ؟ گھنٹہ، 2 گھنٹے۔ تے ہݨ کتنا ٹائم تھی ڳیا لوائے ہیں؟ گھنٹہ تھی ڳیا۔ جیڑھا تساں دھاوݨ ڳئے۔ اچھا، چلو۔ او مچھی پکڑی وے بھائی؟ اچھا، او حالی او پکڑی وے؟ آ ڳئی ہے۔ او پکڑی کھڑا ہے۔ جو ڈبے اچ مچھی پیندے پئن۔ تے مچھی پا کے تے چا تے ول تہاکوں اساں ݙکھینے آں مچھی کیویں ہے۔ تے اے سارے جوانیں کوں ݙیکھو، پتہ نہیں کیا ݙیہدے کھڑن۔ کیا کریندے کھڑے وے بھائی؟ لیٹر لکھیا پئے۔ لیٹر؟ لیٹر لکھیا پئے اوݙے۔ I received love letter تے نہیں؟ I received your letter yesterday. ہاں، ڈیئر فرینڈ، اور لکھیا پیا۔ او، دوست دے واسطے، پتہ نہیں کون ہے پڑھاکو ٻال۔ ہاں، گائز، ادھر ݙیکھو، اے سارے جوان مچھی چا کے آ ڳئے۔ ݙکھاؤ یار، کیجھی مچھی پکڑی ہے، ساکوں تے ݙکھاؤ۔ او، ترے، گائز، ݙیکھو، ترے ترے مچھاں پکڑی ودن۔ ہکے سائز دیاں لڳدیاں پئن۔ ہک چھوٹی ہے انہیں وچوں، تے اے والی جیڑھی کھڑی ہے نا، اے او جیڑھی بھڄدی ودی ہے، اے والی جیندے تے جنگل، اے تھوڑی زیادہ وݙی لڳدی پئی ہے باقی دی نسبت۔ میرے کو اے وݙی لڳدی پئی ہے، ہاں بھائی، ٻنہیں دی نسبت اے وݙی ہے۔ تے اتھاں ہک ٻی ودی ہے، او چھوٹی، اے والی جیڑھی ودی ہے نا، اے جیڑھی اتھاں ودی ہے، او بھڄدی ودی ہے، اے جیڑھی ادھے ودی ہے، چھوٹی ہے نکلے۔ باقی تہاکوں جیویں تہاکوں صحیح نظر آندا پیا ہوسی، باقی ݙیکھ گھنو تساں آپ۔ اے سارے جوان ہن، مچھاں پکڑیندے ودے ہن۔ کل مچھاں پکڑیا ہوئے؟ ہاں۔ کل میں کہ چھوہر دے مچھی ویچی ہیسے اساں۔ ویچے وے؟ ہاں۔ کتنے دی ویچی آوے؟ 370۔ کتنے دی؟ 370۔ 370 دی؟ ہاں۔ اچھا۔ اڄ کوئی لبھے نہیں، وکسن اڄ جیڑھا پکڑی ودے وے؟ اڄ کیوں کینا وکسن ہے؟ نکے نکے۔ نکے ہن؟ اچھا۔ تے گائز، اے اوہی وے، او ہوندا بھرا، ہوں ݙینہہ اساں تہاکوں ݙکھایا سے، جیندا پیر دا ایکس رے کروایا سے، ہݨ لکیا کھڑے۔ یار، ایݙے آ، ݙوہے بھرا ہن، جڑوا ہم شکل ہن، ایݙے آ۔ اے ݙیکھ گھنو، ہوں ݙینہہ والا ݙٹھا ہوسے، اڄ والا ݙیکھ گھنو، اے بالکل سیم نظر آندے پئے۔ کوئی فرق نظر آندے؟ پچھلا میرا ایک ولاگ ہے، او وی ݙیکھ گھنسو تساں۔ تے اے کوں وی ݙیکھو، بندے ݙوہائی سیم نظر آندے۔ میکوں انہیں ݙوہیں بھراواں وچ کوئی فرق نظر کائنی آندا۔ اے ݙو میرے سامݨے آ ونڄن، میں نہیں پہچاݨ سڳدا۔ ہک دا ناں ہے عبداللہ، ٻئے دا ناں ہے نصراللہ۔ ہݨ نہیں پتہ چلدا کیڑھا عبداللہ ہے، کیڑھا نصراللہ ہے۔ تے انہیں دے درمیان جیڑھا فرق ہے نا، صرف 5 منٹ دا فرق ہے، صرف 5 منٹ دا۔ 5 منٹ دا فرق ہے، ہݨ کیا پتہ چلسی۔ کتھاں مچھی ݙٹھی کھڑن جوان ساݙے، کتھاں ہن مچھیاں؟ ݙو گڈو ݙٹھی کھڑن جوان ساݙے۔ چلو پکڑو انہاں کوں۔ کیویں پکڑیسو؟ ہتھ پاؤ، ہتھ پاؤ، اور کھڑے گائز، کیا پتہ تہاکوں نظر آندی ہے نہیں آندی۔ ہتھ پا، ہتھ پا، ہتھ پا۔ پکڑ یار، بھڄا ٻیٹھے، ݙیکھی۔ اے ویندا پیا، بھڄدا ویندا ای۔ پکڑی، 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 پکڑی۔ لتاں پکڑو، اے ونڄا، لتاں پکڑو۔ جوان ہے، لتاں پکڑو۔ ہاں، پکڑی، پکڑی، او پکڑ ڳئی، پکڑی۔ بھڄی، بھڄی، پکڑی، بھڄی، بھڄی، ونڄا پئی، ونڄا پئی، پکڑ، پکڑ۔ او یا لتاں پکڑا تساں۔ ایکوں پٹھا ٹنگ کھڑا، پٹھا ٹنگو۔ او بھڄدا ویندے، او ہک اڳوں بھڄدا ویندے۔ او اتھاں بھڄ کے ڳئے۔ او پاتر ڳلے۔ پکڑی، پکڑی، ہوکوں پکڑی۔ چپ، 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 چپ۔ او بھڄدے وے۔ او آرام نال یار، سارے نہ ونڄو، توں ونڄ، توں ونڄ، کلھا ونڄ۔ کتھاں ہے، کتھاں ہے؟ اوئے وݙی ہے، اوئے، اوئے، وݙی ہے۔ اے پاتر دے تلے پئی ہے۔ پاتر تلے پھسی پئی ہے۔ سیدھا ہتھ پاویں۔ او پاتر دے تلے گائز، اوݙے ݙیکھو۔ اے پھسی پئی ہے۔ جلدی، جلدی، جلدی۔ پکڑ، پکڑ، پکڑ۔ پھڑی، پھڑی، پھڑی۔ اے پاتر دے تلے پئی ہے۔ جالی والا توں کیا کریندا ودے؟ جالی ݙے میں پکڑنے آ، اوئے، ختم بندہ ہے۔ پتہ نہیں کتھے۔ مچھی بھڄا کھڑے ہوئے تاں جوانو۔ گھنو پکڑو۔ گائز، اے ݙیکھو سارے مچھی والے جوان ودن تے مچھاں پکڑݨ دا ودن۔ مچھی ݙٹھی کھڑے جوان ساݙا۔ اے ویندی، اے وݙی مچھی ہے۔ اے وݙی مچھی ہے۔ آئی، آ ڳئی، آ ڳئی ہے، اے آ ڳئی ہے مچھی۔ اے ݙیکھو۔ جوانا، ٹب چاوا، ٹب چاوا۔ ٹب چاوا دی چودا۔ پکڑ، او مچھی پکڑ۔ ٹب چاوا، ٹب چاوا، ٹب پاؤ۔ ایݙے آؤ، ݙکھاؤ ہݨ ساکوں اے۔ مچھی، مچھی ݙکھا، مچھی ݙکھا۔ اے کیڑھی مچھی ہے؟ ݙمبرا۔ ݙمبرا مچھی، او کیڑھی ہوندی ہے؟ گائز، انہیں کوں تاں ورائٹی نہیں پتہ ہے۔ او ݙیکھو، وݙی جیڑھی مچھی نظر آندی پئی ہے نا۔ او ݙے، او مچھی ہک بکائی کھڑن وے۔ اے ݙے ݙیکھو۔ مندے نہ کڈھ یار۔ ہک جوان محنت کر کے مچھاں پکڑیاں تے ٻیا محنت ہوں محنت مچھاں بھڄائی آندے وے۔ اے ݙیکھو۔ گائز، سارے ایں ولاگ کوں ضرور لائک کریسو۔ اے محنت کریندے ودن ٻال سارے، اے ݙیکھو، ݙیکھو کہ مچھاں پکڑیندے ودن۔ تہاکوں اساں انٹرٹین کریندے ودن، لہذا تساں لائک کرنے، چینل کوں سبسکرائب کرنے۔ ساری فوج ودی ہے تھئی، اے ݙیکھو، ساری فوج ودی ہے تھئی۔ اے ݙیکھو، سارے مچھاں گھلیندے ودن، باقی اے انہاں دا جیڑھا بینک ہے نا، ایویں سمجھو، اے مچھی بینک ہی وے سمجھو۔ مچھی the bank ہی وے سائیں، جتھاں کہ سارے مچھاں پکڑی کھڑے ہن۔ اے سائیں، ہݨ مچھاں ہک ݙو پکڑے نے، جیندے وچوں ہک بھڄا کھڑا نے۔ یار، فوکس نہیں تھیندا پیا۔ تھی ونڄے، پاݨی ایں ڳالھ اتھاں نظر نہیں آندا پیا صحیح سے۔ باقی ݙیکھ گھنو مچھاں، تے ترے مچھاں ہن، تے جیندے وچوں ترے مچھاں ٹوٹل پکڑے نے انہیں۔ چار پکڑے وے، چار پکڑے نے، جیندے وچوں ہک مچھی بھڄا کھڑا۔ اے ہی نہیں، نہیں، حال۔ ہک شودا محنت نال پکڑیاں تے مچھی، ٻیا ہوں محنت نال بھڄائی آندے مچھیں کوں۔ سوان، توں کیا آکھسیں انہاں کوں؟ بور تھیا کھڑے؟ نہیں۔ سوان لڳدا ہے بور تھیا کھڑے۔ تاں کاجو توں ݙسا، بور تاں کائنی؟ نہ، فی الحال کائنی، میں جیڑھے تھیسن ول ݙسیساں۔ کیا ݙسیسیں؟ بھئی بور تھیا کھڑاں۔ ول کیا کریسیں جے بور تھی ویسیں؟ مہندی لواساں۔ مہندی لویسیں؟ گھر کیا کریسیں ونڄ کے؟ مہندی لویساں۔ باقی دی فرمائش ہے یار۔ سمدا ہونے ݙینہہ کوں؟ پوری کرنی چاہیے۔ ہاں، سمدا۔ یار گائز، میکوں نیندر نہیں آندی ݙینہہ، کوشش کرینے لیکن نیندر نہیں آندی، پتہ نہیں کیوں سمدا ہے۔ تھکے ودے ہوندے ہیں کم کر کر کے۔ کیہاں کم کریندے نے؟ کݙے وسیندے والے جلنے؟ وسیندے والے جیڑھے بھرا آکھسو ہوں جلسوں۔ بھکھ لڳی ہے، ڈھڈ خالی تھیا پیا۔ ڈھڈ ساݙا ہی خالی ہے۔ چلو جلدے ہیں انشاءاللہ وسیندے والے۔ شام کوں جلسوں۔ باقی او سارے جوان گائز محنت تے لڳے کھڑن۔ چلو ہناں واسطے ہک ہک لائک تے ہک ہک سبسکرائب کر ݙیو ساکوں گائز، تہاݙی مہربانی ہوسی۔ تاں گائز، اساں اپݨے ولاگ دا کرینے آں اتھیں کر اینڈ۔ سارے جیڑھے جوان ہن، ݙوہائی جوان سارے تھکے کھڑے ہن، آکھے بس کرینے آں ہݨ۔ تھکے کھڑے وے نا؟ ہاں، ہݨ اڄ دی چھٹی بݨدی ہے۔ چھٹی۔ اڄ انہاں کوں ݙیندے پئے آں چھٹی، تہاکوں ملسوں اڳلے ولاگ وچ انشاءاللہ۔ اور جیڑھا موبائل اساں چائی کھڑے تھے نا، اے ہائی عثمان بھرا دا۔ اگر کیمرہ ٹھیک طریقے نہ ہولڈ کر سڳیا ہوں تاں اساں معذرت خواہ ہیں، کیونکہ اے کیمرہ میرے کول ٹھیک طریقے نہ سنبھلیندا پیا موبائل۔ انہیں موبائل دا کیمرہ ہن اے ایں تے، میݙے والے دن ایں تے۔ ول او ہیں کول تھوڑا جیہا فرق آندا پیا ہئی، تے کوشش تاں کیتی سے کہ فرق کوں ختم کروں۔ تاں باقی انشاءاللہ تہاکوں ولاگ پسند آسی۔ سارے جیڑھے ٻال ہن اتھوں دے مچھاں پکڑیندے ودے ہن، تہاکوں مچھاں پکڑیندے ہوئے ݙکھائے سے، مچھاں وی ݙکھائے سے۔ تاں اتھاں انٹرٹین تھئے ہیں تھوڑا بہت سا، جیڑھا کوئی تہاکوں سارا ݙکھائے سے۔ تاں ساݙی ویڈیو کوں لائک کر ݙیسو، چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ تہاکوں ملسوں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ اوں ویلے تک اپݨا خیال رکھائے، ساکوں وی دعائیں وچ یاد رکھائے۔